إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. عزيز دوستو، سوره آل عمران جي هڪڙي آيت سڳوري مون توهان جي سامهون تلاوت ڪئي آهي. انشاء الله ان آيت سڳوري جي تشريح ۾ توهان جي سامهون چند گذارشات الله جي مدد سان ذڪر ڪرڻ جو ارادو آهي. شال الله تعاليٰ اهي ڳالهيون سمجهڻ، سمجهائڻ، ٻڌڻ، ٻڌائڻ، ان کان پوء اڳين ڳالهه ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. دوستو، هڪڙي معاشري جي پڪي ٺڪي حقيقت آ، آئون توهان هر ماڻهو ان شيء جو دلي طور تي اقرار ڪندو، ڪو به انڪار ڪونه ڪندو. جيترا انسان جا تجربا، جيتري وڏي عمر، ايتري انهي جي سياڻپ هوندي آ. اڄ معاشري ۾ به چوندا آهن ته فلاڻي 100 ورهيه پورهيا ڪيا، انهي کان مشورو ڪيو، هن مسئلي جي لاء انهي کان حل پڇا ڪيو، هن وٽ ضرور ڪو انهي شيء جو حل هوندو، ان اها شيء ڏٺي هوندي. هاڻي انهي ڳالهه کي سمجهي وري هيڏي لوڻو هڻو ته شيطان جي عمر ڪيتري وڏي آ، ڪيترو وڏو هن جو تجربو آ، ڪيترو هن جو وڏو مشاهدو آ. هي دنيا، اقوام، انبياء، امم، هي سڀني کي ڏسندو پيو اچي ۽ آهي به انسان جو ان الشيطان للانسان عدو مبين، پڪو ٺڪو دشمن. هاڻي اهو پڪو ٺڪو دشمن ايڏي تجربي وارو انسانيت کي ورغلائڻ جي لئي پنهنجي تجربي، پنهنجي عقل، پنهنجي علم ۽ مشاهدي کان ڪيترو محنت ڪش هوندو توهان پاڻ اندازو ڪندا. حقيقت هي آ ته اڄ شيطان جي شڪنجي کان رب جي بچائي الا ماشاءالله الا من رحم ربي هڪڙي الڳ ڳالهه آ وگرنه شيطان جي شڪنجي کان بچو ڪو به ڪونهي ڪو. بس فرق اهو آ ته جي آئون ۽ توهان پنهنجي گهر جي ٻارن تي نظر ڪندا آهيون، جيڪڏهن ڪو ٻار آهي 2 سالن جو، ان کي رانديڪي طور تي ننڍڙي گاڏي سامهون ڏيندا آهيون. جي ٻارڙو وڏو اهي 8-10 سال جو، ان کي وندرائڻ جي لاء ننڍڙي سائيڪل وٺي ڏيندا آهيون. جي اڃا 15، 17، 18 سال جو آهي ته ان کي موبائل وٺي ڏيندا آهيون. هي اسان جا ذهن آهن. هي هتي منڌو پيو هجي. هن عمر جو ٻار هتي منجهندو، هن عمر جو ٻار هتي منجهندو، هن عمر جو ٻار هتي منجهندو. شيطان بس آ مڙني جي ڏسي ٿو ته هن کي ڪٿي منجهائجي، هن کي ڪٿي منجهائجي. انصاف واري ڳالهه اٿو ته سڀئي ڦاٿا پيا. الله جي امان ۾ رکي ته اها الڳ ڳالهه آ، وگرنه حقيقت هي آ. هن معاشري جو ڪو فرد بچيل ئي ڪونهي ڪو. نه آئون بچلان نه توهان بچلو، نه علماء نه حفاظ نه قراء، نه حڪام نه رعايا نه امير نه غريب. جٿي جنهن رانديڪي جي گهرج هئي شيطان اتي اهو رانديڪو پيش ڪيو. پر وڏي ۾ وڏا شيطان جا حملا آهن. انتهائي اختصار سان ان ٻنهي ڳالهين جي توهان جي سامهون وضاحت ڪريان ٿو. سائين محترم ته منهنجو موضوع نماز جي متعلق ڏسيو ها پر هاڻي اهو صرف نماز جو طريقو ئي ايترو طويل آ جو سمجهان ٿو ته ڪلاڪ ڏيڍ ٻه صرف انهي شيء تي گفتگو ٿئي پوء اها شيء ممڪن نه هئي. هاڻي مون سوچيو ته انهي ٻن ڳالهين ۾ ضمناً انهي شيء کي شامل ڪيون ٿا. ايمان ۽ عقل واري جي لاء اشارو ئي ڪافي آ. پر جڏهن انسان بصيرت کان محروم آ ته پوء ڀلي ڪلاڪن جا ڪلاڪ، ڪلاڪن جا ڪلاڪ جا 950 سال تبليغ به ڪارگر ڪانه ٿي. آخر زمين مان پاڻي نڪتو، قوم ٻڏي، هڪ نبي جي تبليغ 950 سال اثر ڪونه ڪيو. جي رب هدايت لکي هئي، جي انسان جي سوچ ۽ سمجهه فطرت سليم هئي. لٺيون اڇلين، موسيٰ عليه السلام جي لٺ انهن جي لٺين کي انهن جي رسن کي کائي ختم ڪيو، جي هدايت مقدر ۾ هئي ته اهو ئي ڏسي چوڻ لڳا، آمنت برب العالمين اسان جهانن جي رب تي ايمان آندو. دعا ڪيو الله سمجهڻ جي صلاحيت ڏي. جن انسانن وٽ سمجهڻ جي صلاحيت آ انهن جي لاء هڪڙو اکر به ڪافي آ. جي سمجهڻ جي صلاحيت ڪونهي، سنڌي ۾ چوندا آهن ته درياء وهائي ڇڏيو پر فرق ڪو به ڪونهي. شيطان جا وڏي ۾ وڏا ٻه حملا ۽ ائين سمجهو آئون توهان هي اسان جو معاشرو هن وقت آهي به انهي ٻن حصن ۾ تقسيم. انهي ۾ پهريون حصو اهي ماڻهو بلڪه اهي ماڻهو جا چئون ائين چئون آئون ئي توهان. اسان مان اهي جيڪي الله جي دين کان پري ٿي چڪا آهن، نماز کان، روزي کان، ذڪر کان، فڪر کان، صدقي کان، خيرات کان، غريب مسڪين جي مدد کان، عقيدي کان وٺي عمل تائين الله جي دين کي جن ڇڏيو آهي ۽ اهي ڳالهيون ٻڌي، اهي جملا ٻڌي ڪڏهن به اسين ائين نه سوچون ته انهي مان فلان بي دين طبقو مراد آهي. حقيقت هي اٿو ته انهي شيء جو شريعت جيڪو تقاضو ڪيو آ، هن دور جو وڏي کان وڏو عابد به پورو ڪونه ٿو لهي. الله جي قرآن کي پڙهون ٿا، نبي ڪريم اسلام جي فرمان کي پڙهون ٿا، وري قرآن و سنت جون هي جيڪي سخت شرطون لڳايل آهن، هي قرآن اٿو، هي حديث اٿو، پر هاڻي هن جو عملي طريقو وري نبي ڪريم اسلام جي ذات اٿو، پاڻ ڪريمن جا اصحاب اٿو. ائين قرآن تي عمل ڪبو آ، ائين حديث تي عمل ڪبو آ. پوء جڏهن قرآن ۽ حديث جون ڳالهيون ٻڌون ٿا، وري صحابه ڪرام ڏي رجوع ڪيون ٿا، انهن جون زندگيون پڙهون ٿا، يقين ڄاڻيو ڪير هنن شرطن تي پورو آ. چند ڳالهيون ذڪر ڪريان ٿو، اول، الله جي ذات کان دعا ٿو گهران، مولائي ڪريم انهن ڳالهين تي مون کي پوري لهڻ جي توفيق عطا فرمائي. انهيء کان پوء رب سائين انهن ڳالهڙين ۾ تاثير پيدا ڪري ته توهان جي دلين ۾ به انهيء شيء جو فڪر پيدا ٿئي. هاڻي الله جي قرآن جا چند احڪامات ۽ انهي جي مٿان عمل هي پهريون طبقو آهي. جيڪي ماڻهو الله جي دين کان پري آهن. هي توهان کي ڏسيم اسين سڀ پري آهيون. الله جي قرآن ڇا چيو، ان جو مقصد ڇا هو، ان تي عمل ڪيئن ڪجي، پوء وري موٽون ٿا پاڻ ڏي ته اسان مان ڪير ٿو پورو لهي. الله جي قرآن فرمايو ته پهرين ڳالهه مسلمانو ٻڌو. هي دنيا هي زندگي توهان کي ملي عبادت ڪرڻ لئي آهي. تجارت، ٻني، ٻارو، سياست، معاملا، ڪو به زندگي جو مقصد ڪونهي. هن زندگي جو هڪڙو ئي مقصد آ، صرف پنهنجي الله جي، پنهنجي مالڪ جي بندگي ڪيو. رب سائين توهان کي انهيء مقصد لئي ٺاهيو آ. بسم الله الرحمٰن الرحيم يا ايها الناس. الناس اعبدوا ربڪم الذي خلقڪم والذين من قبلڪم لعلڪم تتقون او انسانو رب توهان کي عبادت لئي پيدا ڪيو آ. تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوڪم ايڪم احسن عملا هي دنيا ۾ ڪئي ڄمن پيا ڪئي مرن پيا پر رب ٿو فرمائي اهو سڄو ڪارخانو مون انهي جي ڪري جاري ڪيو آ ڏسان توهان مان نيڪيون ڪير ٿو ڪري. هتي سڄو معاملو نيڪين جو آ. هر ۾ توهان مان ڪامياب ڪامران اهي ئي ٿيندا جيڪي نيڪين جي ميدان ۾ اڳتي وڌندا. والذين آمنوا وعملوا الصالحات اولئک اصحاب الجنة والذين آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجري من تحتها الانهار. هتي فرمائي ان الذين آمنوا وعملوا الصالحات واخبتوا الي ربهم اولئک اصحاب الجنة. هتي فرمائي ان الذين آمنوا وعملوا الصالحات يهديهم ربهم بإيمانهم تجري من تحتهم الانهار في جنات النعيم. هتي فرمائي ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. هتي رب نے فرمایا اما الذين آمنوا وعملوا الصالحات فلهم جنات المأوى نزلا بما كانوا يعملون. هتي رب نے فرمایا والعصر ان الانسان لفي خسر الا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. او دنيا وارو توهان جون سوچون وڏين ملڪيتن تي دنيا جي نالن تي پر ياد رکي ڇڏيو. رب ٿو فرمائي توهان جي پيدائش جو هڪڙو ئي آ مقصد توهان الله جي عبادت ڪيو پوء توهان مان اهي ئي ڪامياب و ڪامران ٿيندا جيڪي انهي ڪم ۾ اڳتي وڌندا. يا ايها الناس انا خلقناڪم من ذڪر و انثي وجعلناڪم شعوبا وقبائل لتعارفوا ان اڪرمڪم عند الله اتقاڪم ان الله عليم خبير. يعني اسان توهان کي هڪڙي مرد مان هڪڙي عورت مان پيدا ڪيو. اڄ نالا کوڙ سارا، قبيلا کوڙ سارا، ڪٽنب کوڙ سارا، پر عرشن واري رب اعلان ڪيو، ٻڌو ٻڌو مون رب جي نظرن ۾ انهن ڪنبن قبيلن جي ڪا حيثيت ئي ڪانهي ڪا. ان اڪرمڪم عند الله اتقاڪم، توهان مان اهو ئي عزت وارو آ جنهن جو عمل سٺو، جيڪو وڌيڪ متقي ۽ پرهيزگار آ. واعملوا صالحا، جيڪو ٿي سگهي انهي نيڪين ۾ وقت صرف ڪيو. وسارعوا الي مغفرة من ربڪم وجنة عرضها السماوات والارض اعدت للمتقين. فرمائي انهن نيڪين جي ميدان ۾ جيترو ٿي سگهيو محنتون ڪيو، ڪوششون ڪيو، اهي ڪامياب آهن. يسارعون في الخيرات، جيڪي نيڪين جي ميدانن ۾ وڌ کان وڌ اڳتي وڌندا. فلا تحقرن من المعروف شيئا، اهڙا نيڪين جا طلبگار ٿي وڃو. هي توهان جي زندگين جو مقصد آ. هي اها دولت آ جيڪا ڪمائڻ جوڳي آ، جيڪا اڄ به ڪم اچڻي آ، موت مهل به ڪم اچڻي آ، قبر جي سوڙهي سانگي ۾ به ڪم اچڻي آ، قيامت جي وڏي ڏهاڙي به ڪم اچڻي آ. نبين انهي دولت کي گڏ ڪيو، صديقن اها دولت گڏ ڪئي، شهيدن اها دولت گڏ ڪئي، دنيا جي تاريخ ۾ ڪاميابي ڪامراني ماڻڻ واري ماڻهن اها دولت گڏ ڪئي، جيترو ٿي سگهيو انهي دولت کي گڏ ڪيو. هي قرآن سبق ڏنو. ۽ وري گڏ هي به چئي، ٻڌو، ڇو ته اهو قرآن آ، فرمائي تبيانا لڪل شيء، جنهن هر شيء کي کولي کولي ڪري بيان ڪري ڇڏيو. ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر، هي آسان ترين ڪتاب ڪلام الله آهي، ڪو توهان مان هدايت ڪرائڻ وارو؟ هڪڙي هڪڙي شيء کي کولي ڪري بيان فرمائي، فرمائي توهان نيڪين ۾ ڀلائين ۾، دين واري راهه ۾ ائين چنبڙي وڃو جو توهان سڀ ڪجهه انهي شيء کي ڄاڻيو. هن جي مد مقابل جيڪا توهان کي دنيا نظر اچي ٿي، قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. پھر فرمي وما متاع الحياة الدنيا في الآخرة الا متاع. پھر فرمي وما متاع الحياة الدنيا في الآخرة الا قليل. پھر فرمي وللآخرة اڪبر درجات و اڪبر تفضيلا. پھر فرمي والآخرة خير و ابقا. توهان جو علم ٿورڙو او جيڪا عليم بذات الصدور ذات آ، يعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها ولا حبة في ظلمات الارض ولا رطب ولا يابس الا في ڪتاب مبين. هو اها علم واري ذات آ جيڪا زمين جي تهن ۾ ڇا آهي سو به ڄاڻي ٿي، آسمانن جي بلندين ۾ ڇا آهي سو به ڄاڻي ٿي. هڪ داڻو جيڪو جر ۾ بر ۾ بحر ۾ پيل آ انهي جي به علم رکڻ واري ذات آ، ايڏي عليم ذات آ. فرمائي يعلم خائنة الاعين وما تخفي الصدور. توهان هلندي هلندي ڪيڏي ساري دنيا، ڪيڏي ساري مخلوق، ڪيڏي ساري انسانيت آ، پر فرمائي اها هيڏي ساري مخلوق ذري برابر هلندي هلندي هيڏي هوڏي لوڻو هڻي ٿي، هي ان عليم جو علم آ جو انهي وٽ انهي شيء جي به خبر آ، انهي شيء کي به ڄاڻي ٿو. هاڻي ايڏو وڏو بادشاهه، ايڏي وڏي علم وارو فرمائي ٿو، ٻڌو ٻڌو نيڪين ڏي، دين ڏي، ايمان واري واٽ ڏي هلو، باقي رهي دنيا جي زندگي، چي اها ته اٿ به عارضي. ڪيتري عارضي؟ واضرب لهم مثل الحياة الدنيا کماء انزلناه من السماء فاختلط به نبات الارض. مينهن وسي، زمين آلي ٿئي، ٿوري دير ۾ وري خشڪ ٿيو وڃي. الله جو قرآن سڏي ڪري گويا توکي مون کي تلقين ڪري ٿو، او جوان تنهنجي نوجواني جي اها حيثيت آ، او ٻڍڙا تنهنجي ٻڍڙائپ جي اها حيثيت آ، 50، 60، 70 سال، 80، 90 سال، اها آخرت جي مقابلي ۾ زندگي تنهنجي ائين ئي آ. اعلموا انما الحياة الدنيا لعب ولهو وزينة وتفاخر بينڪم وتڪاثر في الاموال والاولاد ڪمثل غيث اعجب الڪفار نباته ثم يهيج فتراه مصفرا ثم يڪون حطاما. هن دنيا کي تون الي ڇا سمجهندو آن؟ ان کي ڪمائي ڪري تون الي ڇا سمجهندو آن؟ منصب ۽ عهدا گڏ ڪري تون الي ڇا سمجهندو آن؟ پر رب ٿو فرمائي حقيقت اها ته دنيا آهي کيلي تماشي جو سامان. ان جي ته ڪا حيثيت ئي ڪانهي ڪا. الهاڪم التڪاثر حتي زرتم المقابر ڪلا سوف تعلمون ثم ڪلا سوف تعلمون. هي حقيقتون سمجهه ۾ توکي ضرور اينديون پر ياد رکي ڇڏجان جيڪڏهن قبر ۾ وڃڻ کان بعد ۾ موت کي اکين ڏسڻ کان بعد ۾ قيامت جا مرحلا ڏسڻ کان بعد ۾ هي حقيقتون سمجهه ۾ اچن پوء ڪا ڳالهه ڪارگر ڪانهي پوء پڇتاوي کان سوا ڪا شيء ڪانهي. اڄ سمجهه. زندگي جو مقصد مطلب عبادت آ، الله جي رضا، ذڪر، خوشنودگي، دين سان وابستگي، توحيد و سنت جي پرچار، باقي دنيا جون مڄون، ملڪيتون، معاملا، مسئلا اهي سڀ عارضي آهن ۽ حقيقت به آ. ٿورو لاڻو هڻو، اسان کان وڏا وڏا آيا. رهيو ڪو؟ اسان جا ابا، ڏاڏا، پڙڏاڏا وڏا وڏا نالا ٿا ٻڌون سياست جي ميدان ۾، رياست جي ميدان ۾، علم و عقل جي ميدان ۾. ڪو به ڪونه بچيو، اسان بچنداسين. پڪي ٺڪي حقيقت آ. رب ٿو فرمائي، هتي ڪير رهيو ڪونهي، نه ڪو رهڻو هوئي. زندگي اڳيان بچاء، هي سفر ته بچڻو ئي ڪونهي. هن کي بچائي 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 ڪيترو بچائيندو؟ مائيڪل جيڪسن هيڏا سارا ڊاڪٽر رکيا پنهنجي صحت لاء، بچو وڌيس ڪو زندگي جو سال. هي وڏا وڏا سرغنا ڪفر جا، بچو ڪو؟ ڪو بچڻو ئي ڪونهي. بچائڻي ٿئو ته پنهنجي آخرت بچائي. زندگي جو مقصد اهو ته عمل نيڪي. هاڻي هي سبق نوان ڪونهن. هي ڳالهيون سڀ ٻڌل آهن. منهنجون به ٻڌل آهن، توهان جون به ٻڌل آهن. پر هاڻي سوچون ٿا الله جي دين کان پڇون ٿا انهن تي عمل ڪيئن ڪجي؟ جڏهن اسين اهي ڳالهيون ٻڌون ٿا، شيطان توهان کي ٻڌايو نه وڏو تجربيڪار آهي. هو منهنجي به اچي پٺي ٺپيندو، توهان جي به اچي پٺي ٺپيندو. حاجي صاحب تون بلڪل پرفيڪٽ آهين. ٽينشن جي ڳالهه ڪونهي، تون نماز به پڙهين ٿو، تنهنجو ذڪر اذڪار سان به تعلق آهي، تون دين ايمان وارو ماڻهو به آن، تون دين تي پورو پورو آن. حقيقت هي آ، يقين ڄاڻيو انهن آيتن کي پڙهون ٿا، وري انهن آيتن جو جيڪو مطالبو آ، ڇا آخرت کي ترجيح ڏجي، ڇا نيڪين کي ترجيح ڏجي، ڪيئن زندگي گذارجي، فرمائي انهي کان اڳين ڳالهه به اٿئو، اها به قرآن ڏسي آ. فرمائي انهن سڀني ڳالهين جي لاء رجوع ڪيو محمد ڪريم عليه السلام جي اصحاب ڏانهن ته هنن ڪيئن عمل ڪيو ۽ هي رجوع ضروري اٿئو جي انهن واري سوچ اختيار نه ڪندؤ ائين ئي پنهنجو پاڻ کي تسليون ڏيندو هن تسلي جي ڪا حيثيت ڪانهي ڪا توهان کي اوڏي موٽڻو پوندو. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اهي هدايت وارا ٿيندا جيڪي محمد ڪريم عليه السلام جي اصحاب جي نقش قدم تي هليا. واذا قيل لهم آمنوا كما آمن الناس نبي ڪريم عليه السلام جي زماني ۾ جڏهن تبليغ ڪئي ويندي هئي رڳو ائين ڪونه چيو ويندو هو ايمان آڻيو بلڪ ائين چيو ويندو هو آمنوا كما آمن الناس اهي ايمان آڻيو جي هنن ايمان آندو آ. والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه رب فرمائي توهان منجهان آئون انهن کان خوش ٿيندم جيڪي محمد ڪريم عليه السلام جي اصحاب واري واٽ وٺندا. هو توهان مان جيڪو چاهي ٿو زندگي ائين گذاريان مون مان منهنجو رب خوش هجي. هو سڀاڻي جڏهن ملڪ الموت منهنجي سرهاندي کان به منهنجو روح قبض ڪري منهنجا مٽ مائٽ عزيز ڏسڻ جي باوجود بي وس بڻجي وڃن. هن ٽيم تي ڪم اچڻ واري ذات منهنجي رب جي آ، جيڪو چاهي ٿو منهنجو رب مون مان ان مهل راضي هجي. قرآن فرمائي ٿو وٺي محمد ڪريم عليه السلام جي اصحاب واري واٽ. هو سڀاڻي انهي ڳوٺ جي گهٽين ۾ گلين ۾. جيڪڏهن ٽي اڻ سبيل ٽڪرا پارائي توکي ڪنهن جي ڪلهن تي کڻي ڪري قبرستان ڏي نيو ويندو. تنهنجا ٻچا، تنهنجي گهر ٻار، اهل عيال وارا تنهنجو ڪير ڪم اچڻ وارو ڪونه هوندو. سوچي وٺ ان وٽ ڪم اچڻ واري ذات رب جي آ، پوء جي انهي کي راضي ڪرڻ چاهين ٿو وٺ محمد ڪريم عليه السلام واري اصحاب واري واٽ. دنيا جا وڏا خزانا، وڏيون ملڪيتون جيڪڏهن گڏ ڪرين ياد رکي ڇڏجان، قبر ۾ ڪا سهولت ڪوندئي، قبر ۾ ڪو پکو ڪوندئي، قبر ۾ ڪا بتي ڪوندئي، قبر اونداهي گهراڻي وارو هڪڙو گهر آ، قبر کڏن منجهان هڪڙي کڏ اٿئي، جي چاهين ٿو زندگي کان، موت کان، قبر کان، قيامت کان، انهي سڀني مراحل ۾ منهنجو رب مون مان راضي هجي، رب جي رحمت هر جاء تي منهنجي لا منتظر هجي، پر ۾ هڪڙي ئي واٽ اٿئي انهي منزل کي ماڻڻ جي لا، والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه، تون وٺ محمد ڪريم عليه السلام واري اصحاب واري واٽ. جي نه وٺندين، فمن يشاقق الرسول من بعد ما تبين له الهدي ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولى ونصله جهنم وساءت مصيرا. جي انهن واري راهه وساري ويهندين، ائين سمجهه تو جنت جي واٽ وساري، انهن واري واهه وٽاري ويٺين، سمجهه تو جهنم جي واٽ ورتي. موٽون ٿا محمد ڪريم عليه السلام جي اصحاب ڏانهن. وڏي جماعت. اڄوڪي گفتگو ۾ انتهائي اختصار سان ايترا اقوال آهن، ايترا مثال آهن، يقين ڄاڻيو زندگيون کپي وڃن، هن روشن ضمير جماعت جي مثال جون ختم ڪونه ٿيندا. پر صرف چند مثال پوء ابن ماجه جي حديث جي روشني ۾ امام ابن ماجه پنهنجي سنن جي مقدمي ۾ هڪڙو باب قائم ڪيو، باب اتباع خلفاء الراشدين المهديين. اتي حديث آندو، نبي ڪريم اسلام فرمايو، منهنجي سنت سان، دين سان، ايمان سان ائين تعلق رکو، ائين نڀايو جيئن خلفاء راشدين. هاڻ خلفاء راشدين هي جيڪي آيتون ٻڌيون، توهان جي سامهون ذڪر ڪيم، ڇا انهن جون زندگيون هيون؟ اڄ جيڪي نالا روشن ٿا ڏسو، انهن جون زندگيون پڙهو، دل چئي ٿي واقعي اهي عزتن جا مستحق آهن. بنا محنتن جي، بنا ڪوششن ۽ ڪاوشن جي، حالانڪه ان زماني جو جائزو وٺو ته مڏيون، ملڪيتون، نالا، شهرتون ته ٻين وٽ هيون. هنن جا حالات غربت ۽ مسڪيني جا توهان پاڻ ٻڌو ٿا. هنن وٽ ڇا هيو؟ هنن الله جي دين تي عمل ڪري ڏيکاريو. نبي ڪريم اسلام جي احاديث تي عمل ڪري ڏيکاريو. دنيا کي ٻڌايو هن زندگي جو مقصد ڇا آهي. سياڻپ وارو فيصلو ڪيائون، اهڙو ته سياڻپ وارو فيصلو ڪري ويا جو اڄ تائين منبر و محراب ۾ انهن جا نالا روشن آهن. اهي رڳو هتي نه، الله جي جنت ۾ انهن جا اهي درجات آهن، اهو مقام آهي جو قرآن و سنت کي پڙهون ٿا ته هتي به نمايان هتي به نمايان. ان جي پويان محنتون هيون. هاڻي هلون ٿا، هنن الله جي دين جون ڳالهيون ٻڌي هن دنيا کي ڪيتري اهميت ڏني، هن دنيا کي ڪيتري اهميت ڏني، خبر ته هاڻ ٿي پوي. انهن آيتن مان مراد ڇا آهي، مقصد ڇا آهي، مطلب ڇا آهي، هن آخرت جو، هن عارضي زندگي جو مقصد ڇا آهي؟ سيدنا صديق اڪبر جي سيرت طيبه پڙهو، يقين ڄاڻيو جيتري اسان کي دنيا سان محبت آ، هنن کي انهي کان ڪئي گنا وڌيڪ نفرت هئي. اڄ ٺڳي به ڪار آ، ڌوڪو به ڪار آ، ڪوڙ به ڪار آ، امير ٿيڻ جو شوق آ. ڀلي کان ڀلي سواري هجي، ڀلي کان ڀلي رهائش هجي، هي به شيء گڏ ڪرڻي آ، هي به شيء گڏ ڪرڻي آ. اهي اسان جا بي سمجهي جا فيصلا اٿو. اسان ٿا چئون اسين وڏا سياڻا آهيون. هڪڙي شيء ياد رکجو، جيڪا شيء اچي پئي، ايندي نه ڏسو. الله جا فرشتا لکن پيا. چار پئسا آيا، منصب آيو، عهدو آيو. هي جيڪي شيون گڏ ڪيون پيا آئون ۽ توهان، پر ٻن منٽن جي لاء پنهنجو پاڻ کان پڇون، اسان مان ڪهڙو جوان آ جو سڀاڻي انهي جو حساب ڏئي سگهندو؟ حساب ته ٿيڻو آ نه. لتسئلن يومئذ عن النعيم هر نعمت جو سوال ٿيندو. ڪير آ اسان منجهان جيڪي هي شيون اڄ ڪيون پيا؟ اڄ اسان اک ٻوٽي ڇڏي آ. جن اکيون کولي رکيون زندگيون ٻڌو. امام محمد بن سعد طبقات الڪبريٰ ۾ هڪڙي بحث قائم ڪئي، ذڪر وصيت ابي بڪر رضي الله تعالٰي عنه. حديث آندائون، ڪير؟ سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه. فضائل، مناقب، درجات ڪيڏا وڏا آهن پر هنن جي سوچ ڏسو. پاڻ به سچا آخرت جا طلبگار، دنيا کي ترجيح نه ڏيڻ وارا، پر پنهنجي مجلسن محفلن ۾ دنيا کي به اهو ڏس ڏيندا. اڄ اسان پاڻ به دنيا جا طالب، پيراندي کان سراندي کان پنهنجي پٽ کي ويهاري به اها نصيحت ڪئي سين، ڀائر کي ويهاري به اها نصيحت ڪئي سين، عزيزن قريبن کي به اها نصيحت ڪئي سين، پر هي ماڻهو ڇا ٿا ڪن؟ سيدنا انس بن مالڪ رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مديني ۾ خبر هلي، ڳالهه هلي، امير المومنين سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن ڏاڍا بيمار آهن، ماڻهو عيادت لئي ويندا ويا، فرمائن ٿا، مون به دل ۾ سوچيو، نبي ڪريم عليه السلام جو عظيم صحابي آ، ڀلا آئون وڃان، وڃي عيادت ڪيان. فرمايا ته عيادت لاء پهتم، آئون به هجان، مون سان نبي ڪريم عليه السلام جا چند ٻيا ساٿي صحابي به گڏ هجن، صديق اڪبر وٽ آيس، ويٺس، ويهڻ سان پهريون سوال ڪندا، او انس! مديني پاڪ ۾ منهنجو توهان سان وقت گڏ گذريو، مسلمانن جو امير بڻجي ڪري، خليفو بڻجي ڪري مون توهان ۾ زندگي گذاري، ٻڌايو ته توهان مان ڪنهن کي تڪليف ڪانه آئي؟ هي هيا سوچڻ وارا ماڻهو، جن کي خبر هئي جي خلق کي ناراض ڪري دنيا مان لڏيوسين، رب راضي ڪونه ٿيندو. ٻڌايو انس وقت ڪيئن گذريو، مون مان ناراض ڪونه آهيو؟ فرمائن ٿا امير المومنين توهان جو وقت ته ڏاڍو سهڻو گذريو. فرمايائون اڇا انس هاڻ هڪڙي ڳالهه ٻڌ، فانظروا ما ڪان عندنا، هي منهنجو ننڍڙو حجرو اٿئي، هن حجري ۾ ڳول تلاش ڪر، جيڪڏهن ڪو مون دنيا گڏ ڪئي هجي، مسلمانن جي بيت المال مان ڪا شيء آندي هجي، وقت جو امير المومنين آ، ڏس جي ڪا شيء مون گڏ ڪئي هجي ته کڻي وڃ. تلاش ڪر، تلاشي جو حڪم ٿيو. هي دنيا جي ان عظيم شخص جو حجرو آ. نبي ڪريم عليه الصلوة والسلام جن جون عظمتون پنهنجي زبان سان بيان فرمايون. سيدنا انس بن مالڪ فرمائن ٿا، مون سيدنا ابوبڪر صديق جي حجري کي حڪم ٿيل هو، تلاش ڪيو، پر فرمائن ٿا، ما ڪان عنده درهم ولا دينار، ابوبڪر جي پوري حجري کي مون چپي چپي تلاش ڪيو، نه ڪو دينار نظر آيو، نه ڪو درهم نظر آيو. فرمائيندا، هيڏي هوڏي نظر هيم ته ٻه هڪڙا ٿانو نظر آيا، هڪڙو جانور کي ٻڪري کي ڏهڻ وارو ٿانء هيو، هڪڙو پاڻي پيئڻ وارو ٿانء هيو. فرمائيندا، واپس آيم، او مسلمانن جا امير المومنين، او محمد ڪريم عليه السلام جا پيارا صحابي سڳورا، ٻي ته ڪا شيء نظر ڪونه آئي آهي، هي ٻه شيون نظر آيون آهن. پاڻ ڇا ٿا ڪن؟ سيده عائشه ڏي رخ ڪري فرمائيندا، منهنجي پياري نياڻي اهي به عمر ڏي موڪلي ڇڏ، مون کي انهن جي ضرورت ڪانهي ڪا. جي دنيا گڏ ڪرڻ عقلمندي هجي ها، سياڻپ هجي ها، ٻڌايو هي اهي ماڻهو هيا جن جي راين کي رب قرآن بڻائيندو هو. ساڳي جاء تي امام محمد بن سعد هنن کي واقعا نه سمجهجان، هنن کي ڳالهيون ۽ قصا نه سمجهجان، هن الله جي قرآن جو سڏ اٿئي. هو جيڪڏهن پنهنجي سوڙهي سامي سنوارڻ چاهين ٿو، جيڪڏهن پنهنجي دنيا عقبيٰ سنوارڻ چاهين ٿو، هنن وارا اوصاف پيدا ڪر. ساڳي جاء تي. ابن سعد طبقات الڪبريٰ ۾ باب ذڪر وصيت ابي بڪر ۾ حديث آهي. سلمان فارسي نبي ڪريم عليه السلام جو پيارو صحابي يا وڏين عظمتن جو مالڪ آهي. ان جي عظمتن جو تذڪرو ئي هڪڙو عنوان آهي. حديث ۾ اچي ٿو، فرمائي ٿو، مون کي به خبر پئي انس به ويو. جڏهن مون کي خبر پئي آئون به آيم، سيدنا ابوبڪر صديق وٽ پهتو هئان، صديق سان ڳالهيون ٻولهيون ٿيون ته عيادت ڪيان پيو، پر دل ۾ خيال آيو انس هي نبي ڪريم عليه السلام جو پيارو صحابي اٿئي، هن جي زندگي جا آخري لمحا اٿن، او سلمان ابوبڪر صديق کان ڪا نصيحت ڪراء، انهي نصيحت تي عمل ڪر، فرمائن ٿا انهي. بستر مرگ تي، بستر علالت تي آرامي صديق اڪبر کي مون قريب اچي ڪري چيو، اوصيني يا ابا بڪر، او ابوبڪر تنهنجي زندگي جا آخري لمحات آهن، لڳي ائين ٿو هي آخري ملاقاتون آهن، او محمد ڪريم عليه السلام جا پيارا صحابي، او محمد ڪريم عليه السلام جا پيارا خليفا، آقا مون کي به وصيت ڪر. هاڻ وصيت ڪهڙي ادا ڪئي؟ پنهنجي زندگي وري اڳيان ماڻهن کي وصيتون. پاڻ فرمائن ٿا، او سلمان! جي مون کان وصيت ٿو ڪرائين، ما جعلت في بطنک والقيت علي ظهرک، هن زندگي ۾ رڳو ٻه شيون گڏ ڪر، کائي پنهنجو پيٽ ڀر، ڪپڙو ڍڪي پنهنجي جسم کي ڍڪ، پنهنجي اوگهڙ کي ڍڪ، پنهنجي پٺي کي ڍڪ، انهي کان علاوه ڪا به ٽين شيء گڏ نه ڪجان، جي گڏ ڪئي پنهنجي آخرت کي وڃائي ويندين. هي ها قرآن جا آمر. وري ثاني خليفي ڏي اچو. توهان کي ٻڌايم ته هڪڙي هڪڙي شيء جا مثال تمام گهڻا آهن. حذف ڪري پر چند ڳالهيون ذڪر ٿو ڪيان. سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه. يقين ڄاڻيو زندگي پڙهون ٿا، سيرت پڙهون ٿا، هو جيڪو الله جي قرآن جو سبق آهي نه انما يخشي الله من عباده العلماء علم رکڻ وارا الله جي ذات کان ڊڄن ٿا، اهو الله جو سڏ، اهو الله جو اعلان بي مقصد ڪونه اٿو، حقيقت تي مبني آ، جڏهن توهان انهن حقيقتن جا علم رکندؤ، توهان تنهائي ۾ ويهي انهن جون زندگيون پڙهندؤ، سيرت پڙهندؤ، سوچڻ تي مجبور ٿيندؤ ته اسان ڪهڙي پيا پوک پوکيون. اسان زندگي کي ڇا سمجهيو آ؟ هنن ماڻهن کي دنيا جي منصبن جو چاهه نه نفرت هئي. اها سوچ هئي. الله اسان کي آخرت لئه ٺاهيو آ، عبادت لئه ٺاهيو آ، نيڪين لئه ٺاهيو آ، انهي کي ڪري پنهنجي مقصد کي ماڻيو. هن دنيا کي توهان جي ضرورت ڪانهي ڪا. امام ابن ابي شيبه ضميرن کي جهنجهوڙڻ وارو واقعو ذڪر ڪيو ڪتاب الرؤيا ۾ باب قائم ڪيائون ما ذڪر. مصنف ابن ابي شيبه ۾ ڪتاب الفضائل ۾ سيدنا عمر بن خطاب جي فضيلت ۾ حديث مبارڪ آندل ۽ صحيح ۽ مزيد تفصيل سان امام احمد بن حنبل پنهنجي ڪتاب الزهد ۾ باب زهد عمر بن الخطاب ۾ اها حديث مبارڪ آندي. نبي ڪريم صلي الله عليه وسلم جن جو زمانو پاڻ ڪريم دنيا ڇڏي ويا، سيدنا ابوبڪر صديق جو زمانو آهي. عظيم شخص آ مدينه طيبه جو سيدنا عوف بن مالڪ صبح جو ٽيم ٿيو هي ماڻهو سيدنا ابوبڪر صديق وٽ آيو آ ڇا ٿو چوي ابوبڪر رات مون خواب ڏٺو ڪهڙو خواب ڏٺئي پر خواب ٿو ڏسي فرمايو ته رات خواب ۾ ڏٺو اٿم خواب ۾ مون سهڻي عمر کي ڏٺو ڏٺم ته وڏي اعليٰ قدامت اعليٰ مقام تي موجود آهن. خواب ۾ ئي ڏسان پيو، پڇان پيو، هن عمر کي هيڏو وڏو درجو ڪيئن مليو آ؟ مون کي خواب ۾ ئي ڏسيو پيو وڃي، انهيء جي ڪري عمر کي درجو مليو آ، جو عمر عنقريب مسلمانن جو امير بڻجڻ وارو آ. پهرين نشاني. ٻيو هن کي درجو انهيء جي ڪري مليو آ، هي الله جي دين تي ائين عمل ڪرڻ وارو آ، جڏهن ڪنهن جي ملامت جي پرواهه ڪونه ڪندو آ، هن جو مقصد حيات رب جي رضا. ۽ ٽين ڳالهه، خواب ۾ مون کي ٻڌايو پيو وڃي، هي اهو ماڻهو آ جنهن کي شهيد ڪيو ويندو. ٽي ڳالهيون ٿيون. سيدنا عوف بن مالڪ چيو پيو، ابوبڪر! هي رات مون خواب ڏٺو آ. اڇا! هاڻي فرمايو، هاڻي خواب جي مون کي اهو ڏسيو اٿئي، ترس آئون عمر کي پاڻ کي ٿو گهرايان. سيدنا عمر کي گهرايو، عمر ويهه. حديث ۾ اچي ٿو، سيدنا عمر رضي الله تعالٰي عنه جن ويهي ويا. هاڻي سيدنا صديق اڪبر رضي الله تعالٰي عنه جن حڪم ڪندا، عمر ويهه. عوف هاڻي هو خواب ٻڌا. سيدنا عوف بن مالڪ فرمائندا، مون خواب ٻڌائڻ شروع ڪيو، امير المومنين! رات مون خواب ڏٺو آ، خواب ۾ ڏسان ٿو، هي شيء ڏٺي اٿم، عمر هڪڙي اعليٰ مقام تي فائز آ. عمر جا مقام ۽ منصب بيان ڪرڻ شروع ڪيم. عوف بن مالڪ فرمائندا، جي عظمت بيان ڪرڻ شروع ڪيم. سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جن مون کي اڳتي وڌي ڪري روڪيندا، حتيٰ ڪه وانتهرني مون کي جهڻڪ ڏيندا، خاموش ٿي وڃ، چپ ٿي وڃ، اي عوف منهنجي تعريف بيان نه ڪر. ڪيڏي وڏي تبديلي دنيا ۾ آئي آ. اڄ دنيا جو هر فرد عزت ۽ عظمت جو طلبگار آ. پر اهو ڪو زمانو هيو، سامهون ويهي ڪري ڪو عظمتون بيان ڪندو هو، هنن جو جسم ڏڪي ويندو هو ته متان رب ناراض ٿئي، هنن جو جسم ڏڪي ويندو هو متان دنيا جي طلب پيدا ٿي وڃي. عوف خبردار! منهنجي سامهون ويهي ڪري اهو خواب بيان نه ڪر. عوف فرمائن ٿا. سيدنا عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جن مون کي روڪي اٿي ڪري هليا ويا. ڪير هن اذان تي عمل ٿو ڪري؟ او علي اعليٰ مقام جا مالڪ. ذلک مثلهم في التورات ومثلهم في الانجيل ڇا ته هن جماعت جو شان آ. فرمي تورات ۾ انهن جي عظمتن جا تذڪرا، انجيل ۾ انهن جي عظمتن جا تذڪرا، هي قرآن جن جي عظمتن جو تذڪرو ڪري، اولئک هم الراشدون هي هدايت وارا هيا، اولئک هم المومنون هي ايمان وارا هيا، رضي الله عنهم ورضوا عنه رب کي راضي ڪري ويا. آسماني ڪتاب جن جون عظمتون بيان ڪين، وقت جا خليفا بڻيا، امير بڻيا، پوء يقين ڄاڻيو ذهن اتي ئي اٽڪيل هو ته مقصد عبادت آ الله جي رضا. هو ذري برابر به اسين ته آهيون ئي دنيا جا طالب. آئون پنهنجي ضمير کان پڇا ڪيان، توهان پنهنجي ضمير کان پڇا ڪيو، اڄوڪو ڏينهن خيرن جو آچر جو پنهنجي پڄاڻي تي پڳو، الله جي رضا جي طلب ۾ گذاريوسين يا شيطان کي خوش ڪرڻ ۾ گذاريوسين؟ آخرت جي طلب ۾ اڄوڪو آچر جو ڏينهن گذريو يا دنيا جي طلب ۾؟ ڏينهن گذري ويو، فرشتن لکي ڇڏيو. هي دنيا جي ڪچي پينسل واري لکائي ڪانهي جو مٽجي. ام ابرموا امرا ام يحسبون انا لا نسمع سرهم ونجواهم بليٰ ورسلنا لديهم يڪتبون. اڄ آچر جي ڏينهن جون ڪن جون وفائون لکيون ويون ڪن جون بي وفايون لکيون ويون. اسان کي فڪر ئي ڪونهي. انهن ماڻهن جو فڪر وڏي کان وڏي منصبن جا مالڪ بڻيا پر ذهن ذهن انهي سوچ تي بيٺل هو هي دنيا ڪيڏي به اڳيان آهي پر رهڻو هتي ڪونهي. نظر پنهنجي منزل تي هئي. امام ابو دائود پنهنجي ڪتاب ڪتاب الزهد ۾ امام محمد بن سعد الطبقات الڪبريٰ ۾ اها حديث مبارڪه آندي، سيدنا عمر بن خطاب جي خلافت جو زمانو هو ۽ جيڪا حديث قرينه ڏسي ايندا هي آخري جيڪو ذي الحجه جي مهيني ۾ حج ڪيو هئي انهي جو بيان آهي. انهي ذي الحجه ۾ زخمي ٿيا. انهي ۾ ئي حملو ٿيو. جڏهن حج ڪري مڪي کان واپس آيا، انهن جا ساٿيدار چون سوارين تي هجون سوان، سيدنا عمر به گڏ هجي، ڪو شهنشاهي ڪو سردار ٿوري هو. امام ابن سعد الطبقات الڪبريٰ ۾ سيدنا عمر جي سيرت واري بحث ۾ لکيو، انس فرمائن ٿا، نظر کڻي ڏٺم، ماڻهن کي نصيحتون پيو ڪري، خطبو پيو ڏي، پهراڻ تي نظر ڪيمانس، رڳو ڪن کان وٺي ڪلهي تائين ٽي چتون لڳل هيون. ڀلي هڪڙي اڳ الفاظ ۾ اربع رقعات، چار چتيون لڳل. هي هنن جي زندگي هئي. پر فرمائن ٿا جڏهن مڪي کان موٽياسين، سوارين تي سوار هجو. امير المومنين قافلو روڪيو، پاڻ به سواري تان لٿا، ماڻهو به لٿا. امير المومنين ڪيئن روڪيو اٿو؟ پاڻ فرمائن ٿا ٻڌو، اڄ مون کي اهو زمانو ياد آيو آ، ڪو وقت هيو، هن جهنگ ۾، هن جبلن ۾ بابي خطاب جا اٺ چاريندو هيم. وڪان فظا غليظا فرمائن ٿا، منهنجو بابو ڏاڍو سخت طبيعت جو مالڪ هو، ڏاڍيون مون تي سختيون ڪيون، پوء ڪڏهن هو ڪاٺيون گڏ ڪندو هو، ڪڏهن مون سان ڪم ڪار ڪندو هو، اهي سڀ ڳالهيون ڪري وري آسمان ڏي نهارين ٿا، فرمائن ٿا، وليس فوقي احد الا الله، اهو زمانو هيو، بابي جا اٺ چاريندو هيم، پر اڄ هي جي رب نوازيو آ ته منهنجي مٿان حڪومت ڪرڻ وارو، حڪمراني هلائڻ وارو ڪوئي ڪونهي سواء الله جي. امير المومنين آ، رب سائين مون کي مسلمانن جو امير بڻايو آ، هي مجلس ٻڌي ٿي پئي، ڏسي ٿي پئي، وري پنهنجو پاڻ سان مخاطب ٿيا، پاڻ فرمائيندا لا شيء، لا شيء، اي عمر انهي ڳالهه کي به ياد ڪجان، اڄ تون امير المومنين آ، خليفو آ، مسلمانن جو امير آ، پر هڪڙي ڳالهه ياد رکي ڇڏجان عمر هي جيڪي شيون ڏسين پيو الا بشاشا، هي دنيا جون عارضي شيون اٿئي، پر يبقي الاله، رب جو نالو باقي رهڻو آ، ويؤتي المال والمال والولد ۽ گڏوگڏ پنهنجو پاڻ کي چون پيا عمر خبردار متان انهي منصبن ۾ پئجي، متان انهي اميري جي عهدي تي پهچي ڪري پنهنجي رب کي وساري پنهنجو پاڻ کي چون پيا هي سڀ شيء عارضي آ رهندو نالو منهنجي رب جو. ائين موٽندا وڃو. هي ته رڳو دنيا داري ڪا هنن جي ڪا دلچسپي ڪانه هئي. سهڻو عمر، حديثن جا ڪتاب پڙهو، مسند احمد پڙهو، احاديث عمر بن خطاب پڙهو، مختصر صحيح بخاري، مسلم ۾ هي توهان کي واقعو ملندو. ايڏو امير هو، جڏهن مڪي مان هجرت ڪئي وئي. هجرت ڪري جڏهن مهل مديني آيو هو، انهي ٽيم تي ايترو مالدار هيو جو مديني جو هڪڙو غريب صحابي آيو، وري واپس پيو وڃي. سيدنا عمر ان کي ويجهو ويهاري تسلي ٿو ڏياري، راجا بانا واپس نه وڃ. فرمائن ٿا، فرمائن ٿا منهنجي خبر اٿئي نه، الله مون کي مال ججهو ڏنو آهي. توکي جيڪڏهن پئسو کپي، آئون سردار مڪي جو توسان گڏ آهيان. آئون توکي دولت، مال فراهم ٿو ڪيان، مديني ۾ ترسي پؤ. هي اهو زمانو جڏهن هجرت پئي ڪئي. وري توهان طبقات الڪبريٰ کوليو، امام ابن سعد جي، سيدنا عمر بن خطاب جا حالات پڙهو ۽ اها حديث ساڳي صحيح بخاري ۽ ٻين کوڙ ساري ڪتابن ۾ موجود آهي. آخري ٽيم تي پٽ عبدالله بن عمر کي ويهاري ڪري فرمائيندا، پٽ مون تي قرض لک. حساب ڪر ڪيترو آ؟ انهي دور جي حساب سان قرض جي تعداد شمار ڪي 86,000 درهم امير المومنين قرضي. وقت هو وڏي ۾ وڏو امير هو. وقت آيو ته غريب تر بڻجي ويو. ڇو؟ هنن گڏ ته ڪونه ڪيو پر جيڪو هو سو به الله جي رضا ۾ لڳايو. هاڻي اڳتي وڌندا وڃو نمازن سان، ذڪر سان، اذڪار سان. هي اسان جي ڳوٺن جون مسجدون اڄ مولوين جي حوالي ڪيون. هي سڀ اسين قصوروار آهيون. هن کي به ڇڏيو اهل حديث مساجد جا متولي الا ماشاء الله الا من رحم ربي پنج انگريون برابر ڪونهن ڪي وڃو مسجد ۾ ائين سمجهو ته ڪک کڻي ڪري به ٻاهر ڀيڙو ڪونه ڪندو. هي مؤذن جو ڪم آهي، هي امام جو ڪم آهي. ائين سمجهو ته اسان سمجهو ته هي مسجدن جي نوڪري، خدمت، چاڪري هنن مؤذنن جو ڪم آهي. هي اسان کي ڪٿان جو دين رسيو؟ نبي ڪريم اسلام جا صحاب سڳورا، سهڻي عمر جهڙو مصروف ماڻهو. دنيا جو فاتح آ، جهاد، معرڪا، غزوه، ڪيڏي عظيم شخصيت آ، پر پڙهي ته ڏسو، امام ابو يعليٰ پنهنجي ڪتاب مسند ابي يعليٰ ۾ سيدنا عمر جي حديث ۾ هي حديث آندي، وڪان عمر يجمر مسجد رسول الله صلي الله عليه وسلم ڪل جمعة مديني طيبه ۾ مسجد نبوي کي جمعي جي ڏينهن صفائي ڪرڻ، انهي ۾ خوشبو لڳائڻ اهو امير المومنين جو ڪم هو. فلا تحقرن من المعروف شيئا او پنهنجي قبر لئه قيامت لئه ثمر گڏ ڪيو، اڄ هي اجر جا موقعا ضايع نه ڪيو، هن زندگي جو مقصد ئي عبادت آ، نيڪي آ، الله کي خوش ڪرڻ آ، جي مثال کپي آئيڊيل کپي ڏٺو محمد ڪريم عليه السلام جا صحابه امير المومنين مسجد ۾ خوشبو پيو لڳائي، هي جمعي جي ڏينهن ٽوٽي آ، الله جي ذڪر سان قرآن سان ڇا تعلق آ هنن ماڻهن جو؟ ڪيترا اڄوڪو ڏينهن آ اسان مان گهڻن قرآن پڙهيو آ آهيون ماشاءالله الحديث قرآني حديث وارا ڪيترن قرآن پڙهيو آ ڪيتري قرآن سان محبت آ پڙهو ئي ڪونهي تعلق ئي ڪونهي مهينن جا مهينا ڇا ٿا سمجهو الله جي ذات هي نه پئي ڏسي هن دين ۾ چئي عمل ڪيو وري چئي ائين ڪيو اصحاب رسول جي طريقي مطابق ڇا انهن جو طريقو اهو هيو گهر جي ٽيليويزن ڏينهن ۾ ڏھ چڪر ڏسون کيسي جي موبائل ڏينهن ۾ ڏھ چڪر ڏسون هن گهر جي الماري ۾ قرآن پيل آ ڪوئي پڙهڻ لاء تيار ڪونهي اهو دين آ اها شريعت آ واه محمد ڪريم عليه السلام جا صاحب امام بخاري صحيح بخاري ۾ ڪتاب مناقب الانصار ۾ باب الهجره ۾ حديث مبارڪه ۾ اهو زمانو هو سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن مڪي کي ڇڏي ڪري هاڻي روانا ٿيڻ جو سوچين پيا. سبب ڇاهي، وجه ڇاهي، هڪڙي وجه ها ڇا ته الله جي قرآن سان تعلق هيو، رب جي قرآن کي پڙهڻ جو شوق هيو. او مسلمانو موٽي اچو انهن ڳالهين ڏانهن اچو، هي اوصاف پنهنجي حياتين ۾ پيدا ڪيو، مرد عورتون ملي ڪري هنن ڳالهين کي پنهنجين زندگين ۾ پيدا ڪيون. عنقريب تنهنجي منهنجي در تي به ملڪ الموت اچڻو آ. عنقريب توکي مون کي به ٽن اڻسول ٽڪرن ۾ ويڙهي ڪري هن ڳوٺ جي گهٽين گهڙين مان کنيو ويندو. آ انهي لمحات لي تياري ڪر الله جي دين ڏي موٽي آ، رب جي قرآن ڏي موٽي آ. ڪيئن رب جي قرآن سان تعلق رکيو آ. حديث ۾ ايندو آ، سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جن مڪة المڪرمه کي ڇڏي ڪري روانا پيا ٿين. ٻاهر پهتا، ابن دغنا نامي پوو، هو ابوبڪر ڪاڏي روانو ٿيو آ؟ عرض ڪري ٿو، مڪي جي ماڻهن رهڻ ڪونه ڏنو، هاڻي مڪي کي ڇڏي ڪري وڃان پيو. ابن دغنا چوڻ لڳا، ابوبڪر! تو جهڙي ماڻهو کي مڪو ڇڏڻ نه گهرجي، هل آئون توکي واپس وٺي ٿو هلان. سيدنا صديق اڪبر کي واپس مڪي ۾ وٺي آيا. مڪة المڪرمه ۾ بيهي ڪري مڪي وارن کي چون ٿا، ابن دغنا! هو مڪي وارو ٻڌو، اڄ کان بعد ۾ ابوبڪر جو ذمو آئون کڻان ٿو، منهنجي ذمي سان مڪي ۾ رهندا، رهڻ شروع ڪيائون، وري گهر جي حجري ۾ گهر جي سامهون بيهي ڪري الله جو قرآن پڙهندا، قرآن پڙهندا وڃندا، اهو زمانو هيو، ايڏين عبادتن وارا جڏهن رب جو قرآن پڙهندا ها، پنهنجي قبر ۽ قيامت کي ياد ڪري اکيون آليون ڪري ويهندا ها، اڄ شيطان اهي نانگيڪا اسان جي سامهون رکيا، دنيا ڀر جا جرم، دنيا ڀر جا گناهه اسان جي زندگين ۾ موجود آهن، ڪوئي پڇتاوو ڪونهي، ڪوئي ڳڻتي ڪانهي، زندگي جا ڪئي سج اڀري ويا، ڪئي سج لهي ويا، محض مشڪري مذاق ۾ کلندي ڪڏندي، ڇا ته اهو زمانو هيو، ابوبڪر صديق مڪي جي شهر ۾ روڊ جي پاسي ۾ هڪڙو سادڙو گهر آ، ويهي ڪري الله جو قرآن پڙهندو آ، قرآن پڙهندو ويندو آ، روئيندو ويندو آ، تان جو حديث ۾ ايندو آ، ابن دغنا وٽ وري مڪي جا ماڻهو آيا، ابن دغنا هن ماڻهو کي تو مڪي ۾ رهايو آ، پر ٻڌ! ان کي هڪڙو ڪم چئو، تنهنجي ضمانت قبول آ، تو ذمو کنيو آ، ڀلي مڪي ۾ رهي، پر ان کي چئو ته قرآن آهسته پڙهي، قرآن پڙهڻ جي ممانعت به ڪانهي، ڀلي قرآن پڙهي، پر ان کي ايترو چئو ته قرآن آهسته پڙهي، ڇو ته هي جڏهن قرآن پڙهندو آ، هن جي قرآن پڙهڻي ۾ اها رب تاثير رکي آ. اسان جون عورتون، اسان جا ٻارڙا بيهي ڪري ابوبڪر جو قرآن ٻڌندا، اسلام مان متاثر ٿيندا. ابن دغنا هن ماڻهو کي چيو قرآن آهسته پڙهي. ابن دغنا ماڻهن جون ڳالهيون ٻڌي ڪري صديق اڪبر جي سامهون آيو. ابوبڪر! مڪي وارا هي ڳالهه ٿا ڪن، ڀلي رهه، سڀ ڳالهيون قبول آهن، پر هڪڙو ڪم ڪر، قرآن آهسته پڙهه. ڇا ته الله جي قرآن سان تعلق هيو، ڇا ته. طرف جي قرآن سان محبت هئي. پاڻ فرمائن ٿا، ارد اليڪ بجوارڪ ارضا بجوار الله تعالي. ابن دغنا جيڪڏهن قرآن آهسته پڙهڻ جو ٿو چوين، تنهنجي ضمانت مون کي نه کپي، مان مڪو ڇڏڻ لئي تيار آهيان پر قرآن جي تلاوت کي آهسته ڪرڻ جي لئي تيار ڪونه آهيان. ڪهڙي ڪهڙي قرآن جي آيت تي غور ڪجي. دنيا کي ڏسي ويا، هي قرآن تي عمل ڪبو آ، هي آخرت پنهنجي سنواربي آ. پنهنجي زندگين کي قرآن جي غلامي لاء وقف ڪري ڇڏيو. جي اڳيان زندگي چاهيو ٿا ته هن زندگي کي رب جي رضا لئي وقف ڪري ڇڏيو. هي ٿا الله جي قرآن تي عمل ڪن. جڏهن قرآن فرمايو، يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام ڪما ڪتب علي الذين من قبلڪم لعلڪم تتقون. او مؤمنو توهان تي رمضان جا روزا فرض ڪيا ويا آهن. اسان جي زماني ۾ اڄ اسان جو اهو حال آ، اڄ رمضان ايندو آ ڇا اسان جي صورت حال آ، پر هنن ماڻهن روزن سان ڪي نڀايو، فرض ته فرض نفلي روزا. امام ابن ابي شيبه ڪتاب الرؤيا ۾ هڪڙو باب قائم ڪيو، ما ذڪر عن عثمان. ان ۾ حديث آندائون، سيدنا عثمان رضي الله تعالٰي جڏهن مديني ۾ محصور ها، قيدي ها، باغين جي جماعت مديني ۾ داخل ٿيل هئي، سيدنا عثمان جي گهر تي پهرو هيو. اهڙي ٽيم تي اهو آخري ڏينهن ها. سيدنا عبدالله بن عمر ٿا فرمائن. ۽ ان سيرت کي جيڪڏهن طويل ڪتب حديث ۾ پڙهون ٿا، سيدنا عثمان جون ٻيون شيون ته بند هيون پر پاڻي به بند هو. بير روما جي نالي سان جيڪو کوهه هيو مديني جو، ان پاڻي کي به سيدنا عثمان تي پهچائڻ جي اجازت ڪانه هئي ڪا. بلڪ ڪتب حديث ۾ اها صراحت آ ته باغين چيو جيڪڏهن هن جي زندگي بچائڻي اٿو هن کي سمنڊ جو پاڻي پياريو. سمنڊ جو پاڻي آ. کائڻ ڪونهي، پيئڻ ڪونهي، پاڻي به ڪونهي. سمنڊ جو پاڻي آ. اڄ سحريون، افطاريون، سهولتون ڪيتريون آهن. اوڏي هوندي به روزا، فڪر ئي ڪونهي آخرت جو. هي فرشتا لکن پيا وفائون ۽ بي وفايون. غور ئي ڪونهي. هي اهڙو زمانو هو ڪئي ڏينهن تائين سڀ شيء بند آ. صرف ڪڙو پاڻي ٿو ملي. پر سيدنا عبدالله بن عمر فرمائن ٿا اهڙي حال ۾ به. اهڙي حالت ۾ به سيدنا عثمان آخري شهادت واري ڏينهن صبح جي ٽيم تي ماڻهن کي گڏ ڪري فرمايو، پاڻ فرمائن ٿا، رأيت رسول الله صلي الله عليه وسلم في المنام، او منهنجا ساٿيو ٻڌو، رات جو نبي ڪريم عليه السلام جن کي مون خواب ۾ ڏٺو آ. پاڻ ڪريم صلي الله عليه وسلم جن عثمان کي فرمايو، عثمان فافطر عندنا اليوم، عثمان اڄ تو جيڪو روزو رکيو آ انهي ڏينهن افطاري اسان وٽ ڪجان. اڳيان سيدنا عبدالله بن عمر فرمائيندا، فاصبح صائما، پوء انهي ڏينهن جيڪا صبح ڪئي هئي ڪا سحري ڪانهي، ڪا افطاري ڪانهي، پر الله جي رضا جي اها طلب هئي، زندگي جو مقصد اهي ڄاتو هيائون، نيڪيون ڪمائڻ ۾ ائين لڳي ويا هيا. سيدنا عثمان فرمائن ٿا، سيدنا عبدالله بن عمر نقل ڪندا فرمائن ٿا، اڄ صبح جو ڏٺوسين، اها ڳالهه به ڪيون پر گڏوگڏ ۾ ڪڙي پاڻي سان روزو به رکيو هيائون، حتيٰ جو فرمائن ٿا، حتيٰ قتل من يومه انهي ڏينهن شهيد ٿيا. ڪهڙي اسان جي زندگي انهن سان ملي ٿي؟ هي ته ٺلهو اسين پاڻ کي مطمئن ڪيو ويٺا آهيون. يقين ڄاڻيو اسان جو ڪو رخ ئي ڪونهي ڪو، نه ڪو آهي نه ڪو ڪو بڻجڻ لئي تيار آهي. دنيا ۾ اسان اهڙو ته ٻک وڌو جو اکيون ئي بند آهن. جڏهن قرآن اعلان ڪيو يا ايها الذين آمنوا او ايمان وارو هل ادلڪم علي تجارت تنجيڪم من عذاب اليم. رب توهان سان اها تجارت ڪرڻ ٿو چاهي. مالسي فرمائي ٿو توهان کي انهي تجارت جو ڏس ڏيان جي ڪيو ته عذاب اليم کان بچي ويندؤ. تؤمنون بالله ورسوله رب ۽ رب جي رسول تي ايمان آڻيو. وتجاهدون في سبيله رب جي رستي ۾ جهاد ڪيو. اذن للذين يقاتلون رب جي طرفان جهاد جي اجازت ملي. وجاهدوا حق جهاده هاڻي وڃي ڪري جهاد ڪيو. ٻڌو مسلمانو! ڇا اسان انهن جي نقش قدم کي ورتو آ؟ اڄ اسان کئون نماز نٿي پڙهي ٿئي، اڄ اسان کان ذڪر ڪيو نٿو ٿئي، اڄ اسان کان روزا رکيا نٿا ٿين، اڄ اسان سان خير خواهي نٿي ڪئي ٿئي، آسان آسان ڪم به مسلمان ڇڏيو ويٺو آ، دل کي اها تسلي پيو ڏي ته ايمان واري واٽ تي هلان پيو. هي اهو زمانو هيو جهاد جو سڏ ٿيو. ۽ ان حال ۾ مسلمان هئا ڪنهن تي؟ امام بخاري صحيح بخاري ۾ ڪتاب الخمس ۾ باب قائم ڪيو من لم يخمس. ان ۾ حديث آندائون، نبي ڪريم اسلام جي زماني ۾ صحابه ڪرام جن جي سادگي، مسڪيني، غربت ڪنهن کان لڪل ڪانهي ڪا. اهڙيون به جنگون گذريون، جوتا ڪونه ها، ڪپڙا ويڙهي ڪري پنهنجي پيرن سان گهمندا ها. تلوار آهي ڍال ڪونهي، ڍال آهي تلوار ڪونهي، هڪڙي هڪڙي سواري جي پويان کوڙ سارا هلندا پيا وڃن. هن جي واري اچي اهو چڙهيو، وري اهو لڌو، وري ٻيو چڙهيو. اهڙي زماني ۾ ڪافر خبر اٿو ڪيترا طاقتور ها. حوالو توهان کي ڏنم. سيدنا ابو قتاده فرمائي ٿو، جنگ ۾ ڪافر کي قتل ڪيم، نبي ڪريم اسلام جن اعلان ڪيو، جنهن جنهن ڪافر کي قتل ڪيو آ، انهي کي انهي جو مال ملڻو آ. فرمائن ٿا، انهي ڪافر جي جسم تي جيڪا زرهه پاتل هئي، اها مون کي ڏني وئي. فرمائي ٿو، اها زرهه ايڏي ته قيمتي هئي، کپائي مون مديني ۾ باغ ورتو. هي ته رڳو زرهه جي ڳالهه هئي. هن جو کوت ڇا هو، هن جي تلوار ڇا هئي، هن جي سواري ڇا هئي، ههڙا هنن جا پروٽوڪول ها ۽ اڳيان ماڻهو سادگي، غربت پر الله جي دين جو اهو جذبو هو. امام طبراني رحمه الله المعجم الاوسط ۾ پنهنجي استاد احمد بن قاسم جي احاديث ۾ اها حديث آندي، سيدنا عمر بن خطاب سان ويهي ڪري سيدنا عبدالله بن عباس فرمائن ٿا، عمر تون ڀاڳن وارو آن. لم تغب عن مشهد شهده رسول الله صلي الله عليه وسلم تو نبي ڪريم عليه السلام تي ايمان آڻڻ کان پوء تو ڪو جهادي معرڪو ڇڏيو ئي ڪونهي. هر جاء تي پاڻ ڪريم عليه السلام سان گڏ هئين. جهاد جهڙو مشڪل ڪم پر هر جاء تي محمد ڪريم عليه السلام سان گڏ ويٺا آهن. جي قرآن چيو انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويڪم واتقوا الله لعلڪم ترحمون او مؤمنو توهان سڀ پاڻ ۾ ڀائرو اهڙا ته ڀائرو جو رب ٿو چاهي يا ايها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسي ان يڪونوا خيرا منهم ڪير ڪنهن کي طعنو تنڪو نه ڏي متان اڳيون ڀلو هجي ولا نساء من نساء عسي ان يڪن خيرا منهن ڪير ڪنهن تي مذاق نه ڪري عورتن منجهان متان ڪا اڳي عورت ڀلي هجي ولا تنابزوا بالالقاب توهان اهڙا ته پاڻ ۾ ڀائر آهيو هڪ ٻئي کي بري نالن سان نه پڪاريو بري لقبن سان نه پڪاريو يا ايها الذين آمنوا اجتنبوا ڪثيرا من الظن هڪ ٻئي جي لاء برا گمان نه ڪيو ولا يغتب بعضڪم بعضا هڪ ٻئي جي غيبت نه ڪيو بلڪه ائين هئڻ گهرجي ومن يوق شح نفسه هر قسم جي پنهنجي وجود مان ڪنجوسي ختم ڪيو ويؤثرون علي انفسهم ولو ڪان بهم خصاصه اهڙا ته پاڻ ۾ ڀائر ٿي وڃو. او جيڪڏهن جنت جا طلبگار آهيو، الله جي رضا جا طلبگار آهيو، زندگي گذري ويندي، گذري وڃڻي آ، ڪنهن جي ڪانه بچي آ، پر جيڪڏهن چاهيو ٿا زندگي صحيح نموني گذري وڃي، رب کي راضي ڪيون، پنهنجي دلين کي صاف ڪيو، پنهنجي ذهنن کي صاف ڪيو، مسلمانن جي معاشري ۾ رهي ڪري اڄ اسين ڪهڙي حالات مان گذرون پيا، ٻه ڀائرن، ٻه سوٽن، ٻه دوستن، ٻه جماعتين، الئي ڪيترا سال گذري ويا، الئي ڪيترا مهينا گذري ويا، سلام ڪلام ڪانه مليا. ڀت the ٿو، چار مون هيڏي ڪري ويٺا، نئون ڪونهي ٿس. هي گهر گهر برائي، بچو ڪو معاشري جو فرد. ڇا الله جو دين اهو ٿو چئي؟ الله جي شريعت چيو پاڻ ۾ جڙي وڃو، الله توهان کي ڀائر قرار ڏنو آهي. پنهنجي ڳالهين تي عمل مٺڙي محمد ڪريم عليه السلام جا صحابه ڪيو، اهڙيون محبتون، اهڙيون مودتون، اهڙيون اخوتون، هو تڏهن قابل ڪامل بڻباسين، جڏهن منهنجو توهان جو اڳئين ماڻهو سان عزيز عزيز، نه ڪنبو، نه قبيلو، نه تعلق، نه برادري، نه تجارت، بس اها خبر پئي مؤمن آ موحد آ، دل فيصلو ڪري هي قابل محبت آ، الله خاطر تعلقات هجن، ائين ته مٺڙي محمد ڪريم عليه السلام جا صاحب ڇا ته محبت آ. امام ابن عساڪر تاريخ دمشق جي اندر سيدنا عثمان بن عفان رضي الله تعالي عنه جن جي حالات کي بيان ڪندي هڪڙو بحث قائم ڪئي. ان ۾ روايت آندائون، باغين آخر ۾ ائين به ڪيو، سيدنا عثمان جي گهر تي پٿراء شروع ڪيو. هڪ ٻه ته هئا ڪونه، وڏي تعداد ۾ هئا. وڏا پٿرن جا ڍير اچي گڏ ڪيائون. کڻي ڪري سيدنا عثمان جي گهر ۾ پٿر پيا اڇلين. حديث ۾ اچي ٿو سيدنا عثمان جو پٽ ابان بن عثمان اها حالت ڏسي ڪري لڪي ڇپي ڊوڙي ڪري سيدنا علي وٽ آيو آ. وڏا سهڻا جملا ٿو فرمائي، چئي ٿو يا عم او منهنجا چاچا علي! اڄ باغين بابي تي حملو ڪري ڇڏيو آ، اسان جي گهر جي مٿان پٿراء جاري آ. او مسلمانو غور ڪندا هلو اڄ محبتون ڪاڏي ويون، هڪڙو تڙپي پيو ٻئي کي ڪوئي احساس ڪونهي، هڪڙي کي مصيبت اچي ورايو آ، مدد چهي پر اسان جو معاشرو آ ان تي تماشن ۾ پورا لڳايا پيا آهيون. او مسلمانو نشي جو نالو اسلام ڪونهي، نشي جو نالو زندگي ۽ دينداري ڪانهي ڪا، دينداري ڪهڙي شي جو نالو آ؟ سيدنا عثمان جي پٽ جڏهن خبر سيدنا علي کي آڻي ڪري ڏني، او چاچا علي اڄ بابي عثمان. عثمان جي گهر تي باغين پٿراء شروع ڪري ڇڏيو آ. حديث ۾ چئي ٿو سيدنا علي اٿن ٿا، ساڄي پاسي کان به پٿر وسن پيا، کاٻي پاسي کان به پٿر وسن پيا، پر سيدنا ابان کي فرمائن ٿا علي، پاڻ فرمائن ٿا وافعل ڪما افعل، منهنجي پويان لڪي آ، جي پٿر لڳن ته مونکي لڳن توکي ڪا تڪليف نه اچي. هي زمانو هو امام طبراني المعجم الڪبير ۾ سيدنا سعد بن معاذ جي احاديث ۾ هي حديث آندي نبي ڪريم عليه السلام جو پيارو صحابي سڳورو سيدنا سعد بن معاذ رضي الله تعالٰي عنه وفات ڪري ويو. هي عام ڳالهه آهي، انصاري صحابي مديني جو آهي. سيدنا ابوبڪر، سيدنا عمر ڪير آهن؟ هي مڪي جا قريش آهن، هي قرشي آهن، هي انصاري. پر معاشا فرمائي ٿي، جڏهن سعد بن معاذ جي وفات جي خبر، ڇو ته انهن جي مسجد ۾ رهائش هئي، فرمائن ٿا جڏهن مهل انهن جي وفات جي خبر ٻڌي سين، آئون پنهنجي حجري ۾ هئم، پر فرمائي ٿي ڪن لڳايم مسجد جي مسجد مان. ابوبڪر عمر جي ايڏو ته روئڻ جو آواز هو حتي عرف بڪاء ابي بڪر من بڪاء عمر و بڪاء عمر من بڪاء ابي بڪر فرمائي ٿو اهي ٻئي ائين پئي رنا جو مون حجري ۾ ويهي سڃاتو پئي ته هي بابي ابوبڪر جي روئڻي آهي هي عمر جي روئڻي آهي. چاچي مامي تي نه سعد تي پيا روئن. هي سڀ ڳالهيون ڏسو. الله جي دين ڏسيو دنيا ۾ آخرت ڏنو پوء عبادتون، نماز، روزا، اذڪار، مسجدون، نيڪيون، همدرديون، محبتون هي توهان جي زندگي هي پهريون مرحلو آهي. ايمان سان ٻڌايو اسان مان ڪير پورو آهي؟ اسان جو ته اهو حال آهي مسجد ۾ اچون ٿا امام صاحب ٻه منٽ نماز ڊگهي ڪري اسان جا تبصرا. هي ديندار طبقو آ، هڪڙي طبقي ته مرڳي دين سان پتو ئي ڪٽي ڇڏيو، ڇا ٿا سمجهو اسين راهه مستقيم تي پيا هلون؟ يقين ڄاڻيو هر ماڻهو جي ذهانت جي حساب سان شيطان يا ان جو رانديڪو ڏئي ڇڏيو آ، لڳو پيو آ. پهريون طبقو ته اهو جيڪو الله جي دين سان جي جڙڻ گهرجي ڪونه جڙيو. ۽ ڳالهه اصل تڏهن ٿيندي جو آئون ۽ توهان پاڻ کي انهيء قطار ۾ بيهاريون. اسان مان ڪوئي ڪونهي. عقلمندي ۽ ساڻپ انهيء شيء جو نالو آ. انهن ڳالهين کي ڄاڻي، انهن حقيقتن کي پنهنجين زندگين ۾ پيدا ڪيون، ائين دين سان تعلق جوڙيون، ائين الله جي رضا جا طالب ٿيون. پوء وري هڪڙو ٻيو طبقو هيو. شيطان جا ته وڏا تجربا. پوء وري ڏٺئي جيڪي دين ڏي، هڪڙو ته دين ڏي ڇڏيائين ڪونه ٿي. پوء جي وري جي ڪافي دين ڏي آيا ته شيطان ته مايوس ٿئي ڪونه ٿو. اسين مسلمان ٿي ڪري ننڍي وڏي ڳالهه تي مايوس ٿا ٿيون. يقين ڄاڻيو شيطان شيطان ٿي ڪري الله اڳي اهڙو سڃاتو آ ڪنهن به جاء تي مايوس ڪونه ٿو ٿئي. سڀني تي محنت، اصحاب رسول تي محنت، عظيم شخصيتن تي محنت. پوء شيطان اسان جي ديني طبقي مان محتاج مايوس ڪونه ٿيو پوء انهي کي وري اهي رانديڪا ڏنائين. هي پويان اسان جو محرم جو مهينو گذريو، ڳالهيون ڏٺو، ايمان سان ٻڌايو هي دين هو. هڪڙا ته دين کان منهن ڪٽجي ويا، ٻين وري پنهنجو پاڻ کي چيو ته نه اسين هن دور ۾ به دين سان لاڳاپيل اهو دين هو. نبي ڪريم اسلام جي وري مٿان ربيع الاول به اچي پئي. هڪڙا اسان جا مسلمان دين کان ماڳهين پري ٿي ويا، وري جي ٻئي طبقي کي دين سمجهائي ڏيکاري ڪري شيطان اهي ڳالهيون ڏئي ڇڏيون، انهن ڪمن ۾ وندريا پيا آهن ته دين ته ڇا دين جو ته ڪو تعلق ئي ڪونهي. وري جي انهي پاسي هڻندؤ جهاتي، فرقا، ٽولا، گروه، امام، هڪڙو انگاس جو، هڪڙو علم جو، هڪڙو اٺ جو، هڪڙو گهوڙو، مختلف. سنڌي ۾ چوندا آهن جهڙو پکي اهڙو ڪارتوس. شيطان ڏٺو ته ڪنهن کي ڪهڙي شيء تي منجهائجي ان کي اتي منجهائي ويٺو. پوء فرقن ۾ آياسين، ٽولن ۾ آياسين. هاڻي اسان جي هينئر مسلمانن جو ڇا سسٽم آ؟ ڇا اسان جو طريقه ڪار آ؟ يقين ڄاڻو ڏک جي ڳالهه آ، هر مسجد جو پنهنجو مذهب آ. هر ڪنهن جو پنهنجو پيشوا، هر ڪنهن جو پنهنجو اڳواڻ آ. نوان نوان ڪم ڏسندؤ، هن مسجد ۾ هي ڪم پيا ٿين، هن مسجد ۾ هي ڪم پيا ٿين، هي جماعت هي پئي ڪري، هي جماعت هي پئي ڪري، وري جي ويجهو وڃي ڪري پڇا ڪندؤ، نه قرآن جو نالو، نه حديث جو نالو، هر ڪو چوندو ته منهنجي سردار هي ڪيو، منهنجي پيشوا هي ڪيو، ڳالهه اتي به ڪانه رڪي. وري جو اڳتي اڃا وڌندو، اذانن ۾، نمازن ۾، عبادتن ۾ کوڙ ساريون اهڙيون شيون. پڇا ڪيو ڇا اهو قرآن آ؟ اهو حديث آ؟ يقين ڄاڻو جواب ملي ٿو واقعي قرآن ۾ ته ڪونهي، واقعي حديث ۾ ته ڪونهي، هي اسان واري سائين چيو آ. ڏسو ڪيڏي شيطان جي چالاڪي آ. ياد رکي ڇڏيو جي شيطان جي چالن کي ختم ڪرڻو آ، الله جي دين ڏي موٽي اچون. ان کان پوء ٻي ڳالهه، دين ڏي ائين موٽون جو اسان جون نظرون تلاش ڪن ته مٺڙي محمد ڪريم عليه السلام جي تعليم کي تلاش ڪن، تلاش ڪن ته الله جي قرآن کي، رسول الله جي سنتن کي، ڇو جو انهي کان سواء ڪا به ٻي شيء حق ڪانهي ڪا. بما نزل علي محمد وهو الحق من ربهم. امت جو ڪلمي پڙهڻ وارو اڄ ذهن ڇا ٿس جڙيو؟ ڪو ڪهڙي مولوي جي پٺيان، ڪو ڪنهن مفتي جي پٺيان، ڪو ڪنهن علامه جي پٺيان، ڪو ڪنهن پيشوا جي پٺيان. پڇا جي ڪرينس ميان هي ڪم پيو ڪرين پر قرآن هين ٿو ڏسي، ميان هي ڪم پيو ڪرين حديث هين پئي ڏسي. اڳيان جواب ملي ٿو واقعي اها ڳالهه ائين آهي پر آئون فلاڻي جو فالوور آ، آئون فلاڻي جو فين آ، آئون فلاڻي جو پوئلڳ آ، منهنجي فلاڻي سان محبت آ. رب جو قرآن ڏسي ٿو ٻڌو حق هڪڙي شيء جو نالو آ جيڪا شيء آسمانن تان لٿي آ. بما نزل علي محمد وهو الحق من ربهم حق انهي شيء جو نالو آ جيڪا محمد ڪريم عليه السلام تي نازل ٿي. دنيا جا جيڪي جيڪي نالا توهان جي ذهنن ۾ گهمن پيا مسلمانو ٻڌو ڪنهن جي باري ۾ به ائين نه چئو جي اهو ڪري ٿي ماڻهو فخر طور چوندا آهن. هو لکيو پڙهو عالمن جو طبقو القول ما قال فلان القول ما قال فلان آئون ڳالهه ائين ئي ڪندس جي فلاڻو چوندو. الله جو قرآن فرمائي ٿو ٻڌي ڇڏيو حق واري ذات هڪڙي آ خلق ۾ محمد ڪريم عليه السلام جي اهڙي ته حق واري ذات آ فرمائي ياسين والقرآن الحڪيم انک لمن المرسلين علي صراط مستقيم او محمد ڪريم عليه السلام تون صراط مستقيم تي آ اهڙو صراط مستقيم تي فرمي والنجم اذا هوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوا ان هو الا وحي يوحى هي اها حق واري ذات آ هي قرآن سڏي پيو هڪڙي هڪڙي آيت کان پڇا ڪيو وري پنهنجي ضميرن ۾ جهاتي پايو ايڏي وڏي عظيم ذات جنهن جي جملي جملي کي رب حق چيو آ فرمي وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى او ٻڌو ٻڌو هن خلق ۾ هڪڙي ذات آ مٺڙي محمد ڪريم عليه السلام جي ذات آ جنهن جي زبان جو هڪڙو هڪڙو جملو الله جي وحي آ. جنهن جي ننڊ به شريعت آ، جنهن جي بيداري به شريعت آ، جنهن جو هلڻ گهمڻ ڦرڻ شريعت آ، وان تطيعوه تهتدوا هن جي پيروي ۾ هدايت آ، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله هو جي رب جي محبت چاهيو ٿا، سڀ سڳا ٽوڙيو، سڀ رشتا ٽوڙيو، سڀ ناتا ٽوڙيو، سڀ کان وڌيڪ مقدم بڻايو محمد ڪريم صلي الله عليه وسلم کي، جيڪي محمد ڪريم عليه السلام جا سچا پيروڪار بڻبا، انهن کي ئي الله جي محبت نصيب ٿيندي. واطيعوا الرسول لعلڪم ترحمون رب جي رحمت جا طلبگار تڏهن ٿيندؤ جو محمد ڪريم عليه السلام جا پوئلڳ بڻجي وڃو، جي هن ذات کي ڇڏي ويندؤ. فرمي وما اولئڪ بالمؤمنين ساري دنيا خوش آ پر جن محمد ڪريم عليه السلام جي واٽ جهلي آ ڪڏهن مؤمن ڪونه ٿيندا. ڇڏڻ ته پري، وما ڪان لمؤمن ولا مؤمنة وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة من امرهم جي محمد ڪريم عليه السلام جي فيصلي کان بعد ۾ بخاري شريف جي حديث کان بعد ۾ مسلم شريف جي حديث کان بعد ۾ ترمذي نسائي جي حديث کان بعد ۾ معاجم مصنفات جي حديث کان بعد ۾ او سهڻي رسول الله جي فيصلي کان بعد ۾ جيڪو ذري برابر به دل ۾ چوي نه معاملو هي نه هن طرح هجي ها، انهي چوڻ سان به رب جو قرآن فرمائي ته هن جو ايمان ختم آ، اهڙو ختم آ، فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. او جيڪي محمد ڪريم عليه السلام جي فيصلي کي ڇڏي ويٺا، انهي جي فيصلي جي آيي کان بعد ۾ دل ۾. ذري برابر تنگي محسوس ڪيائون. سڀ کان وڏو سچو بادشاهه، سڀ کان وڏي سچي ذات، جو پاڻ فرمائي ٿو، ومن اصدق من الله حديثا، رب کان وڌيڪ سچو ڪوئي ڪونهي ڪو، ومن اصدق من الله قيلا، رب جي ڳالهه کان وڌيڪ سچي ڪنهن جي ڳالهه ڪانهي ڪا. هن سچي بادشاهه قسم کڻي ڪري اعلان فرمايو، فرمي فلا وربک لا يؤمنون حتي يحڪموک فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما محمد ڪريم عليه السلام جي فيصلي کان بعد ۾ ذري برابر دل ۾ جن تنگي محسوس ڪئي سچو رب قسم کڻي اعلان ڪري ٿو انهن جو ايمان آهي ئي ڪونهي ڪو. شيطان رانديڪا ڏنا، دين واري واٽ ڇڏائي. وري جي دين ڏي آياسين، ڪيتريون حديثون، ڪيتريون چٽيون پٽيون حقيقتون. مسلمان مڃي ئي ڪونه ٿو. اڳيان وري جواب ڪهڙو ٿو ملي؟ فلاڻو جو هيئن ٿو ڪري، فلاڻو جو هيئن ٿو ڪري. مون کي ٻڌاء الله تنهنجي لاء آئيڊيل رسول الله جي ذات کي قرار ڏنو آهي فلاڻي کي؟ صلي الله عليه وسلم. سوچ آ ماڻهن جي. ڪاوي ماڻهن جي وڏي اها سوچ خبر اٿو ڇو ٿي آ؟ اڄ معاشري جي گهڻن ماڻهن جي سوچ آ ته مفتي صاحب آ. وري صاحب توکي ڪهڙي خبر؟ تنهنجي عمر هن جو تجربو. هي علامه صاحب آ، هي امام صاحب آ. هن کي خبر ئي ڪانهي ڪا. هي اسان جو حال اٿو. وري قرآن ڏيکاريو، وري هي ڏيکاريو. اڳيان اسان جو ساڻو مسلمان ڀاء ٿو چئي، مفتي صاحب هي ڪتاب بند ڪر. ڇا فلاڻي ڪونه پڙهيو آ؟ الله جا ٻانها، جنهن ذات کي الله ڪامل ۽ قابل قرار ڏنو، تون انهي کي ڇڏين پيو هڪڙي امتي خاطر. توکي ڪنهن چيو آهي ته ان علامه ان فهامه کي هر شيء جي خبر آهي؟ اهو ڪنهن سبق ڏنو آهي؟ توهان حقائق تي غور ڪيو. اڄ هڪڙي ننڍڙي ڳالهه ڪري گفتگو ختم ٿو ڪيان. حقيقت هي اٿو ته هي ذهن ٺاهيو ۽ سڀني براين جي جڙ اها شيء اٿو. علامه صاحب، فهامه صاحب، مفتي صاحب، شيخ الاسلام، شيخ الحديث. اهي ڳالهيون سوچي سوچي ڪيترا سماج ۾ ويچارا مسلمان جيڪي الله جي پياري حبيب عليه السلام جون ڳالهيون ڇڏي ويٺا. حالانڪه هي شيء ياد رکجو الله جي ذات جي هر شيء جي گيرنٽي ڏني آ اها اڪيلي ذات مٺڙي محمد ڪريم عليه السلام جي خلق ۾ وڏي کان وڏي ذات غلطين کان پاڪ ڪانهي ڪا. وڏيون وڏيون علمي شيون امام بخاري رحمه الله کي ڪير ڪونه ٿو سڃاڻي. امير المومنين في الحديث استاد المحدثين عظيم شخصيت آهي پر انساني ناتي غلطيون ڪونه ٿيون. سندن جي حياتي تي عظيم امام امام ابو حاتم محمد بن ادريس الرازي اهو يقين ڄاڻو سڄو ڪتاب لکيو اٿس امام بخاري جي غلطين جو بيان. سڄي امت جا هينئر ڪا مولوي عالم مفتي ترازو جي هڪڙي پلي ۾ رکو ڪندا امام بخاري جو مقابلو. ايڏي علم واري ذات غلطيون ٿيون. توهان اڃا اڳتي وڃو امام ابو حنيفه رحمه الله تاريخ بغداد پڙهو. نعمان بن ثابت امام ابو حنيفه رحمه الله جن جا حالات زندگي هو بار بار چئي ويا بار بار چئي ويا ته منهنجي ڳالهه سڀ شيء ڪانهي ڪا. اڄ اسان جي سوچ اها آهي ان امام صاحب کي وري به اسين قصوروار ڇڏايون ٿا. تاريخ بغداد ۾ لکيل سندن شاگرد ابو يوسف امام يعقوب سامهون ويٺو هو. امام صاحب کان ڪنهن ماڻهو سوال ڪيو، امام صاحب جواب ڏنو. ابو يوسف دير ئي ڪونه ڪئي لکڻ شروع ڪئي. هاڻي فرمائين ته ويحڪ يا ابا يوسف، ابو يوسف هلاڪت تنهنجي تنهنجي لاء ڇا ٿو ڪرين؟ جواب ڏنو سائين فتويٰ جيڪا توهان ڏني اها لکان ٿو. پاڻ فرمائين ٿا الله جي معنيٰ هي منهنجو اجتهاد آ، حرف آخر ڪونهي ڪو. جيڪڏهن مون کي بعد ۾ خبر پئي ته ماري ڳالهه صحيح ڪانهي، بهتر ۽ مزني ڳالهه ٻي آ، فاترڪه غدا، آئون اها ڳالهه ڇڏي ڏيندس. بلڪه ساڳي جاء تي امام خطيب بغدادي تاريخ بغداد ۾ امام صاحب جي نالي سان باب قائم ڪري ٻي حديث آهن ٻيو اثر آهي امام صاحب جو هيڏن شاگردن ۾ ويٺا ها شاگردن کي نصيحت پيا ڪن خاص طور تي ابو يوسف کي ڇو ته ابو يوسف اڪثر ڳالهيون ٻڌندو هو لکندو هو ماڻهن کي ٻڌائيندو پاڻ فرمائي ٿا لا تروي عني هو ابو يوسف هي ڪير پيو چوي؟ سنڌ جو پاڪستان جو برصغير جو مفتي ڪونه ٿو چوي جنهن جي لاء اسين چوندا آهيون فلاڻي مولانا صاحب جي ڳالهه فلاڻي علامه هي امام ابو حنيفه رحمه الله پيا چون. پاڻ فرمائن ٿا ابو يوسف لا تروي عني منهنجي هر ڳالهه ٻڌي اڳتي ماڻهن کي نه ٻڌاء ڇو؟ پاڻ فرمائن ٿا والله لا ادري انا مخطئ ام مصيب الله جي ذات جو قسم آ مون کي اها خبر ڪونهي ته آئون درست فتويٰ پيو ڏيان يا خطا پيو ڪيان هي منهنجو اجتهاد غلط به ٿي سگهي ٿو. هي وقت جا علماء اڃا اڳتي هليا وڃو هي ذهن ٺاهيو هي اڄ اسان جو ذهن آ هاڻ ٻڌايم نه شيطان مختلف رانديڪا ڏنا آهن ڪنهن کي ڪٿي ڪنهن کي ڪٿي جهڙو پکي اهڙو ڪارتوس ڏٺئي تن کي پٽڪو به پاتل آ، هن کي ڏاڙهي به رکيل آ، هي مولوي صاحب آ، هاڻي هن تي شراب به ڪانه هلي، جوا به ڪونه هلي، وري هن کي راندي ڪئي، اڳيان ڪي نوان رکي. الله جي دين اسان کي تعليم ڏني، ذهن بڻايو، اگر توهان مان ڪيڏي اها سوچ آ، فلاڻي علامه فهامان جي ڳالهه حرف آخر آ، سمجهو ته توهان دين کي سڃاتو ئي ڪونهي. سهڻي عمر کان وڏو عالم ڪير آ؟ بخاري شريف ۾ ڪتاب الرؤيا ۾ باب اللبن ۾ نبي ڪريم اسلام فرمائن ٿا، پاڻ ڪريم صبح جو آيا پاڻ فرمايو رات مون خواب ڏٺو مون کير پيتو جيڪو بچو مون عمر کي ڏنو، صحابه چيو سائين ان جي تعبير، پاڻ فرمايو هن مان مراد علم آ. امام ابن ابي شيبه پنهنجي مصنف ۾ ڪتاب الفضائل ۾ باب فصل عمر بن الخطاب ۾ هي روايت آندي، قبيصه فرمائي ٿو تابعي سڳورو فرمايو ته اسان سڀني جي زبان تي اها ڳالهه هئي ته سڀني کان وڏو عالم عمر آ. يقيناً وڏو علم هيو. صحابه ڪرام وڏي وڏي معاملات ۾. سنن ترمذي پڙهو، ابواب تفسير پڙهو، سوره بروج جي تفسير پڙهو، تشريح مزيد ڪتابن ۾ موجود آ. صحابه ڪرام، تابعين، مجاهد نڪري کڏ کوٽي هڪڙي ٻار جو جنازو نڪتو، جهنگ رڻ پٽ ڪنهن جو؟ ڪا خبر ڪانهي. في الفور ذهن ۾ آيو ته پڇون عمر کان ته هي جنازو ڪنهن جو آ؟ امام ابن ابي شيبه ڪتاب السير ۾ هڪڙو باب قائم ڪيو، باب ما ذڪر في تستر، تستر جي تاريخ جو بيان، فتوحات جو بيان، ڪٿي رهيو تستر ڪٿي رهيو مدينو. تستر فتح ٿيو، هي عراق جو علائقو آ، فتح ٿيو، مسلمانن کوٽرائي ڪئي، هڪڙي ميت ملي پئي وڏي قدامت واري. هاڻ خبر نه پئي پئي هاڻي ڇا ڪيون ان کي، ڪنهن جي ميت آ؟ في الفور مجاهدن جي ذهن ۾ سوال آيو، هي سوال ڪنداسين سهڻي عمر کان. فورن ماڻهو موڪلين ٿا، عمر کان پڇا ڪري اچو. سهڻي عمر ٻڌايو ته هذا نبي من الانبياء، هي ڪو نبي آ، هتي دفن ڪيو. ساڳي جاء تي مصنف ابن ابي شيبه ۾ مزيد امام بيهقي جي دلائل النبوة ۾ امام صاحب هڪڙي حديث مبارڪ آندي، هڪڙو اهڙو زمانو آيو، مجاهد فتح ڪندي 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 هڪڙي علائقي ۾ ويا. هڪڙي غار ۾ داخل ٿيا. غار ۾ داخل ٿيا ته هڪڙو کٽولو پيو آهي ۽ هڪڙو ماڻهو ستو پيو آهي پر پراڻي زماني جو. خبر ئي نٿي پئي. ايڏي قدامت، ايڏي جسامت، ماڻهو به صحيح آهي، سڀ شيء صحيح آهي. ٻاهر نڪتا، سوال ڪنهن جي ميت آهي؟ في الفور سوال آيو، سن عمر کان ٿا پڇا ڪيون. قاصد روانو ٿي وڃي سن عمر بيشمار مثال آهن. اسان جي مفتين، اسان جي مولوين، اسان جي علامن، اسان جي فهامن، سڀني کان هي ذات مٿڀري آ علم واري. پر ڏسو توهان کان پڇان ٿو، ڇا هن ذات کان علمي غلطيون ڪونه ٿيون؟ چئي سگهجي ٿو ته سيدنا عمر کي هر شيء جي خبر آ. اسان ته مولوين، مفتين، پنهنجي مصنوعي اڳواڻن ۽ پيشوائن جي اها سوچ رکي آ. توهان کان ٿو پڇان، هيڏي وڏي ذات آ، پڙهو صحيح بخاري، ڪتاب الطب، باب ما يذڪر في الطاعون، شام جي سرحد تي بيٺا آهن. خبر پئي ته شام ۾ وبا آئي آهي. بيهي ويا، قافلو بيٺو آ، صحابه، تابعين، مجاهدين کوڙ سارا بيٺا. هاڻي فرمائن ٿا هاڻي داخل ٿيون نه ٿيون مون کي خبر ڪانهي، توهان رهنمائي ڪيو. آهي ڪنهن وٽ ڪو دليل؟ ماڻهو چپ، پاڻ بيٺا آهن. نالا وٺي ٻڌا ٿا ڪن، فلاڻا تون ٻڌا، فلاڻا تون ٻڌا، مسئلو حل نه پيو ٿئي. دير کان بعد ۾ صحابي سڳورو آيو، انهي ٻڌايو ته سائين انهي جو حل مون وٽ آ. جملن تي غور ڪيو، انهي جو حل مون وٽ آ. اهو حل ڇا آهي؟ نبي ڪريم اسلام جي حديث آ. صحابه جي سوچ هئي ته مسئلن جو حل حديث آ. اسان جي سوچ آ مسئلن جو حل مولوي صاحب جي ڳالهه آ، چوڻي آ. پر غور ڪيو، سيدنا عمر جهڙو جوان بيٺو آ، پر فرمايو ته مون کي انهي شيء جي خبر ڪانهي ڪا. پڙهو سنن ترمذي، ابواب الحج، باب ما جاء في الجمع بين الحج والعمره. شام جا ماڻهو آيا، پڇا ٿا ڪن، سائين حج ۾ ڪجهه ڏينهن پيا آهن، ڀلا اسين عمرو ڪيون، احرام لاهي، پوء حج ڪنداسين. پاڻ فرمايو نه ائين ڪونه ٿيندو. نه ٿو ته ٺيڪ هي. شام ۾ ماڻهو اڳتي ويا، سيدنا عمر جو پٽ مليو عبدالله، ان کان پڇا ٿا ڪن، عبدالله توهان راء ڏيو. پاڻ فرمايو ٿي ويندو. ماڻهن چيو سائين توهان جي بابي جهليو آ. پاڻ فرمايو بابي جي ڳالهه وڌيڪ يا نبي ڪريم عليه السلام جي؟ ماڻهن چيو سائين نبي ڪريم عليه السلام جي. پوء فرمايو ٻڌو انهي ذات تعليم ڏني آ. امام بخاري کي به ڏٺو، امام ابو حنيفه رحمه الله کي به ڏٺو، امت جي عظيم شخصيت سيدنا عمر بن خطاب کي به ڏٺو، ڇا معلوم ٿيو ته انهن جي ذات به حرف آخر، انهن جو فيصلو به حرف آخر، جي انهن جو به نٿو ٿئي ته اسين ڇو ڪيو ويٺا آهيون؟ يقين ڄاڻيو وڏي ڏک جي ڳالهه آ، ديندار طبقو. اهو صحيح صحيح حديثون مسند ڪتابن جون، بخاري جون، مسلم جون، ترمذي جون، ٻڌي تسليم ڪرڻ جي بجاء اڳيان عذر اڳيان بهانا ته توهان کي شروع ۾ ڏسيم اسان جو ڇا تجربو آهي، تجربو ته شيطان جو آهي، ان تجربي جي بنياد تي هر طبقي تي هن پنهنجي محنت ڪئي آهي، هڪڙن کي دين کان ڪٽي بي ديني جي طرف لڳايو، جي دين ۾ لڳڻ به ڏنو ته انهن ۾ اهي معاملا پيدا ڪيا جيڪي هنن جي لاء نقصانڪار، وري ٻيو طبقو اهو جيڪو دين ۾ آيو ته سهي پر انهن کي اهڙا واٽ اهڙيون گسون ڏيکاريون جو سڄو ڏينهن محرم ۾ ڇاتي ڦٽي سامهون جو ڏاڍا خوش آهن اسان دين تي عمل ڪري ڇڏيو. ربيع الاول ۾ ٻارهين تاريخ تي ماڻهو نه اٺ کي، گهوڙي کي، گڏهه کي هار پارائي سيد آباد ۾ گهمائي چوندا اسان دين تي عمل ڪري هي شيطان جي ڪيڏي وڏي گيم آ اسان مسلمان اچو موٽون الله جي قرآن ڏانهن اچو موٽون نبي ڪريم اسلام جي فرمان ڏانهن اچو ته سڀ ملي ڪري دين کي ائين اختيار ڪيون جو صحابه ڪرام ورتو عقيدي کان وٺي ڪري عمل تائين هر معاملي ۾ هنن الله جي شريعت سان نڀائي ڏيکاريو رهندو نالو رب جو نه آئون رهندس نه توهان. توهان رهندؤ. اڄ هتي اسين گڏ پيا آهيون، ٿي سگهي ٿو 50 60 سال کان پوء هتي چهرا ڪي ٻيا هجن، ٻڌائڻ وارا به ٻيا، ٻڌڻ وارا به ٻيا. آئون ۽ توهان پنهنجو وقت پورو ڪرڻ آيا آهيون، اچو ته پنهنجي وقت کي الله ۽ الله جي شريعت جي وفاداري ۾ صرف ڪيون، اهڙا بيوفائي وارا ڪم نه ڪيون. اڄ هي دنيا، هي سماج، هي معاشرو، هي دولت، هي نفعو، هي مولوي، هي مفتي، هي علامه، هي اڳواڻ، هي پيشوا، ياد رکي ڇڏجان جڏهن ملڪ الموت تنهنجي سراندي کان آيو، پراندي کان آيو، ڪير ڪم ڪونه ايندئي، قبر ۾ ستين، ڪير ڪم ڪونه ايندئي، اٿي محشر جي ميدان ۾ ايندين، ڪير ڪم ڪونه ايندئي، ڪم اچڻ واري ذات رب جي آ، انهي طريقو ڏسيو، منهنجي دين جي ويجها ٿيو، منهنجي ذات کي، منهنجي پياري حبيب عليه السلام جي ذات کي حرف آخر ڄاڻيو، اچو ان تعليم جي ويجها ٿي پنهنجي دنيا عقبيٰ سنواريون، وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.